السلام علیکم، میں ہاں محمد راشد تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی پرینک۔ اڄ دا پرینک ہے ہک دوست نال تے اڄ اساں اوکوں فراڈی بݨ تے کال کریسوں۔ اوکوں آکھوں بھئی تہاݙا انعام نکلا پئے تے تساں وصول کیویں کرنے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کرے ویڈیو شروع۔ تے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو تے ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ ہݨ اساں کرینے ہیں اپݨے دوست کوں کال تے اونکوں چیک کرینے کیڑھے پاݨی اچ ہے۔ آج ٹیلی تھون کے 3 کروڑ کسٹمرز ناممکن کو اپنے ہاتھوں سے ممکن بنا رہے ہیں۔ کرو ممکن کا جوش دکھا رہے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم، محمد راشد بات کر رہا ہوں جیتو پاکستان کی طرف سے۔ جی سر۔ آپ کا انعام نکلا ہے 70 تولہ سونا، 50 لاکھ روپیہ، سات بائیک اور ایک عمرے کا ٹکٹ۔ جی سر۔ جی۔ اتنا اردو نہیں آندی، تساں سرائیکی ڳالھ کر ݙیسو میݙے نال؟ جی ہاں۔ جی، سرائیکی والے سر جی۔ اچھا، تے تہاݙا انعام نکلا پئے 70 تولہ سونا ہے، تے 50 لکھ روپے انعام ہے، ترے بائیک ہن تے عمرے the ticket ہے۔ تساں کتھے وصول کرݨا چاہسو؟ اپݨے ہی ساݙے کول اسلام آباد دفتر اچ آ تے وصول کریسو یا اساں اپݨی ٹیم ہی بھیجوں؟ سر جی، اپݨی ٹیم میݙے کن بھیجو، میں تاں غریب بندہ، تہاݙے کن کیا نہ آ سڳدا۔ اچھا۔ جی ہاں۔ تے اچھا، تہاݙا ناں کیا ہے؟ محمد شاہد فرید۔ اچھا۔ اچھا، تساں اپݨا شناختی کارڈ نمبر ݙیسو۔ ٹھیک، لکھو۔ لکھواؤ۔ 6225۔ اڳاں۔ 60۔ اڳاں۔ 1131۔ ٹھیک ہے، اڳاں۔ اچھا، اے ہے تہاݙا ناں ہے محمد شاہد فرید تے تساں لودھراں دے رہݨ والے وے۔ تے کجھ عرصہ پہلے تساں ساکوں میسج کیتا ہے جیتو پاکستان طرف تے او میسج ساکوں وصول تھی ڳئے تے تہاݙا جیڑھا انعام ہے او منظور تھی چکے ہن۔ جی ہاں۔ تے ہݨ تساں اپݨا انہاں مطلب انعام جیڑھا نا او ہݨیں گھر وصول کرݨا چاہندے وے۔ جی ہاں سر۔ تے ہناں کوئی شرائط وغیرہ ہوندین تے او میں تہاکوں ݙسا ݙینا۔ تے تساں پہلے میکوں اپݨا جیڑھا I D card number لکھوا ݙتے تے ہݨ اپݨا نمبر ݙیسو تے جیڑھا تہاݙا پرسنل نمبر ہے۔ جی ہاں۔ ݙیو۔ پرسنل نمبر سر جی، او جی میں تہاکوں کال کیتی، اے پرسنل نمبر ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہک منٹ صبر کر گھنو تے میں ایندی ٹیم چیک کر گھناں تے ولا تہاکوں ݙسینا۔ جی ہاں۔ جی ہاں، ساݙے کول کوئی شرائط ہونا، اساں پوریاں کرݨ ولا تہاکوں ݙسینا، ہک منٹ۔ اچھا۔ تے میں تہاݙی لمٹ چیک کر گھدی ہے بھائی جان، تے ایندے کوئی تہاکوں ریچارج کرݨا پوسی، تے حالی تہاݙی لمٹ ٻہوں کم ہے، تے ریچارج وغیرہ تساں کران تے ہݨ ہیندے کیتے تہاکوں 2500 روپیہ میکوں ہݨے ہݨے سینڈ کرݨا پوسی، تے تہاݙا انعام نکل چکے ایں ٹائم۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، تساں میکوں پیسے سینڈ کریسو، تہاݙی لمٹ جیڑھی نا، او ہݨے لمٹ ہݨے پوری تھی ویسی، چند ایویں منٹ سیکنڈ ہے، تے اوندے بعد ول اساں جیڑھا تہاکوں اڳلا کم ݙسینے آں، تساں بھائی پیسے کیویں ریچارج کرنے۔ تہاکوں میں اپݨیاں، ساݙی ٹیم ہے تے اوندے وچ فیمیل ہی ہن تے میل ہی ہن، تے اساں اپݨی ٹیم، تساں جیڑھے ریچارج کریسو نا، تے اساں تہاکوں اپݨی ٹیم نال ملاقات کریسوں، انہاں دا تہاکوں میں سیریل نمبر لکھوا ݙینا تے انہاں the number ݙینا نا، او تقریباً 2 گھنٹے بعد تہاݙے کول رائٹ ٹائم پڄ ویسی۔ سیریل نمبر پہلے، جی ہاں، تساں پہلے پیسے سینڈ کرو تے میں ول تہاکوں سیریل نمبر لکھوا ݙینا۔ جی ہاں سر، او نا پہلے ہک دفعہ کال آئی ہے، او نا فراڈ کر گھدا نے، پیسے کیا نہ ݙتا نے، او وی ایویں آکھیا نے بھئی پیسے بھیجو، تے تہاݙا انعام نکلا پیا، 1000 روپیہ انہاں وی آپݨے تک منگوا گھدا ہے، تے پیسے کیا نہ ݙتا نے۔ نہیں۔ نہیں، نہیں، فراڈ نہیں، اے فراڈ شراڈ کائنی، میں تہاکوں ݙسا ݙتے، میں تہاݙا شناختی کارڈ نمبر گھدے تے میں تہاکوں سارا کجھ ݙسا ݙتے، میں تہاکوں بذریعہ تہاݙا ناں ݙسا ݙتے تے تہاݙا جتھے جگہ تے رہندے او ݙسا ݙتے۔ اے کوئی فراڈ کائنی، ساݙے کول سارا سسٹم جیتو پاکستان دے طرفوں تہاݙا انعام ریلیز تھی چکے۔ تے اگر تساں گھنے تاں تہاݙی اساں عزت کریسوں تے بالکل تہاکوں انعام وصول کریسوں، اوندے تساں حقدار ہیوے۔ تے اگر اڳاں تہاݙی مرضی، اگر تساں نہ تھیندے تاں کوئی مسئلہ کائنی، اس میں فراڈ دی کوئی ڳالھ کائنی۔ تے جیڑھی تساں، تہاکوں میں تاں اپݨی فیس ادا کر ݙیسو، تے تہاکوں ول اڳلا تساں، میں تہاکوں سیریل نمبر لکھوا ݙینا، سارا کجھ لکھوا ݙینا۔ ٹھیک ہے سر، میں ول پیسے بھیجیندا پیاں، اگر انعام نہ پڄا نا میݙے کن۔ جی ہاں۔ تے ول تساں میکوں کوئی اپݨے ݙسو کہ میں ول کیڑھے حساب نال تہاݙے کن پہنچاواں کہ تہاکوں ݙساں کہ میݙے کن انعام کائنی پہنچا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میرا کانٹیکٹ نمبر ہے پیا تہاݙے کول، تساں تے بے شک میرے نال رابطے رہسو تے میں اپݨی ٹیم کوں جیڑھا تساں فیس ݙیسو تے میں اپݨی ٹیم کوں روانہ کر ݙیساں تے اوندے بعد انشاءاللہ 2 گھنٹے بعد رائٹ ٹائم ساݙی ٹیم پہنچ جاسی، تہاݙے نال فوٹو سیشن ہوسی، فیملی ممبر ہوسن، سارے نال اساں پوری ویڈیو بݨاوݨی ہوندی ہے۔ ٹھیک ہے سر، ول میں 1 منٹ رکو، میں ول دکان تے بیلنس کرا کے نا تہاݙے توں۔ جی ہاں، ایویں منٹ لاؤ، منٹاں اچ کم کرو تے ول تہاکوں میں سیریل نمبر ݙینا، او سیریل نمبر قابو رکھݨا، تساں ریکارڈ کر گھنسو تے میں اپݨی ٹیم کوں روانہ کر ݙینا، ہݨ تہاکوں 2 گھنٹے بعد تہاݙا انعام تہاکوں وصول تھی ویسی۔ جی ہاں سر۔ میں ول ہݨ 1 منٹ تہاݙے اے نمبر تے پیسے بھیجݨے؟ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، ہی نمبر ہے۔ سر، 1 منٹ میں رکو۔ ٹھیک ہے۔ جی سر، پہنچن پیسے؟ جی ہاں، 1 منٹ صبر کرو، میں چیک کر گھناں۔ جی ہاں، بالکل، پیسے تہاݙے پہنچ ڳئے تے تہاݙی فیس ادا تھی ڳئی ہے۔ تے مہربانی۔ ہݨ تہاݙا جیڑھا تہاکوں میں سیریل نمبر ݙینا، او تساں نوٹ کر گھنو، ٹھیک ہے؟ تے او سیریل نمبر بالکل قابو رکھݨے، او تہاکوں میں اے نشانی طور تے سیریل نمبر تہاکوں میں پہلے ݙسا ݙینا، تساں تہاکوں میں پن کوڈ ہی ݙینا تے سیریل، جی۔ جی ہاں، بالکل، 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 جی ہاں سائیں، جی ہاں۔ تو تہاکوں میں سیریل نمبر لکھوا ݙینا، او تساں بالکل کنجا گم ہی نہیں کرݨا، تے اوکوں ایویں رکھا ہے جیویں مثال کوئی تہاݙی زندگی دا اہم حصہ ہے او چیز۔ جی ہاں، لکھو۔ 7۔ اچھا، اچھا، سرائیکی۔ 7، 6، 00، 7، 5، 12۔ جی ہاں، 11۔ جی ہاں۔ 13۔ جی ہاں، جی ہاں۔ اوندے بعد لکھ ݙیو تساں 786۔ جی ہاں۔ اچھا، اے تہاݙا سیریل نمبر ہے۔ ہݨ تہاکوں میں پن کوڈ نمبر ݙینے نا، اے پن کوڈ ہوں سیریل نمبر دے نال کنیکٹ تھیا ویسی، ٹھیک ہے نا؟ او تہاکوں میں پن کوڈ نمبر ݙینا، او تساں نوٹ کر گھنو۔ 72، 37، 99۔ تے اے پن کوڈ نمبر ہے، تے ایندے بعد میں اپݨی ٹیم کوں روانہ کریساں۔ تے او رائٹ ٹائم 2 گھنٹے بعد تہاݙے کول میری ٹیم پہنچ جاسی، تے او تہاکوں ہݨے ہی آہدے، اوندے وچ فیمیل ہی ہن تے میل ہی ہن، تے تساں کھاݨے دا انتظام کر سڳدے وے؟ چار بندے، ݙو فیمیل، ݙو۔ چاہ پلا سڳدا، فیمیل کوں کھانا کھلا سڳدا، باقی مرداں کوں نہیں کھلا سڳدا، زیادہ کھانا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے سائیں، مہربانی ہوسی، تساں ساݙی فیمیل کوں چاہ شاہ پلا ݙیسو، تہاݙا احسان ہوسی۔ تے اوندے بعد تے میں اپݨی ٹیم کوں روانہ کر ݙینا، او رائٹ ٹائم تہاݙے کول پہنچ جاندی ہے۔ تے تہاکوں انعام، تہاݙی فیملی رلے تہاکوں، تہاݙے فوٹو سیشن تھیسن تے تہاݙی ویڈیو بݨسی، فوٹو تھیسن ول او نیٹ تے آسی۔ نہیں، نہیں جی نہیں، تساں ہݨ پیسے جمع کر چکے تے میں اپݨی ٹیم کوں روانہ کر ݙینا ہݨ۔ سیریل نمبر جیڑھا تساں لکھوایا ہے، او تہاݙی ٹیم کوں ݙکھاوݨے یا؟ جی بالکل، بالکل۔ اگر او ساݙی ٹیم نہ منیسی، تساں اے ثبوت ݙکھا ݙیسو کہ تہاݙے نمائندے نے سب کال کیتی ہے تے سیریل نمبر ہے تے اے سیریل نمبر پن کوڈ ہے، تساں تصدیق، او تہاݙے کن تصدیق کریسن۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ جی بالکل، رائٹ ٹائم 2 گھنٹے بعد تہاݙے کول میری ٹیم آوسی تے رائٹ ٹائم تہاکوں انعام ݙتا ویسی، تہاݙی ویڈیو بݨسی تے ساݙی جیڑھی ٹیم ہے او رائٹ ٹائم 2 گھنٹے بعد پہنچ جاسی۔ ٹھیک ہے سر، دھوکے چ نہ رکھے، 2 گھنٹے انتظار کرنا ہے، غریب بندہ ہے، کم کار والے سر جی۔ کوئی مسئلہ ہی کائنی، کوئی، ہݨ تساں مالا مال تھی ڳئے تے انشاءاللہ ہݨ تہاکوں مالا مال وے تساں۔ ٹھیک ہے سر، اللہ تہاکوں خوش رکھے سر جی۔ آمین، آمین۔ ٹھیک ہے، اچھا، تے میں ہݨ اپݨی ٹیم کوں روانہ کر ݙیساں، تساں میݙے فیصلے کنوں مطمئن ہیوے؟ جی ہاں سر۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے۔ تے میں ہݨے اپݨی ٹیم کوں ہݨے بھیجیندا پیا، نہیں 2 گھنٹے دے وچ تہاکوں آ تے تہاکوں مالا مال کریسی۔ جی سر۔ جی ہاں۔ جی سر۔ ٹھیک ہے۔